GS हर्बल होलसेल आयुर्वेदिक अद्वियात का काबिल एतमाद मरकज। तिजारत के ख्वाहिशमंद हजरात को हम मुकम्मल ट्रेनिंग देते हैं। हमारे साथ तिजारत करके भरपूर पैसा कमाएं। उलमाए किराम, हुफ्फाज, डॉक्टर्स और मेडिकल वालों के लिए खुसूसी रियायत। तफसीलात के लिए अभी राब्ता करें। कासमी हज उम्रह टूर्स एंड ट्रेवल्स हज उम्रह और दीगर मुकद्दस मुकामात की जियारत का भरोसेमंद मरकज। हज उम्रह जाने के ख्वाहिशमंद हजरात स्क्रीन पर दिए गए नंबरात पर कॉल करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ालू बला क़द जाअना नज़ीरुन फ़कज़्ज़बना वक़ुलना मा नज़्ज़लल्लाहु मिन शै'इन इन अंतुम इल्ला फी ضلالin कबीर। وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به. سورة الملك. تبارك الذي يخشون ربهم بالغيب. إن الذين يخشون ربهم بالغيب. الذين يخشون ربهم بالغيب. पारे 18 اقترب. पारे 18 قد أفلح. नहीं, मैं भूल के मैं बोल दिया पारे का ना। आप इख्तराब बोल रहे समझा जी। किसमें पढ़िए। الذين يخشون जी। أعوذ بالله من الشيطان الرجيم. الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون. وهذا ذكر. سورة الأنبياء. और कहीं है यख्शौन रब्बहुम बिलगैब। वला तज़िर वाज़िरतुन विज़रा उख़रा। है कहाँ? पारे 22 पारे 22 सूरत सूरतुल फातिर। फातिर पढ़िए। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वला तज़िरु वाज़िरतुन विज़रा उख़रा وإن تدع مثقلة إلى حملها لا يحمل منه شيء ولو كان ذا قربى. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة. ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. सूरत अल-फातिर। मैं ऐसे ही पूछ रहा हूँ। वला तज़िरु वाज़िरतुन विज़रा उख़रा के बाद आप क्या पढ़े? व इन तदउ दाल को ज़बर से पढ़े या सुकून से? सुकून से। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير. ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور. سورة اللقمان para 21 utlu ma uhiya. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ذق إنك أنت العزيز الكريم. नहीं बेटा خذوه فاعتلوه إلى سواء الجحيم ذق إنك ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم. إن هذا ما كنتم به تمترون. إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم. فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون. أعوذ بالله
بالله من الشيطان الرجيم ينبت لكم به الزرع والزيتون والنخيل والأعناب ومن كل الثمرات أعوذ بالله من الشيطان الرجيم ينبت لكم به الزرع والزيتون والنخيل والأعناب ومن كل الثمرات إن في ذلك لآية لقوم يتفكرون وسخر لكم الليل والنهار والشمس والقمر والنجوم مسخرات بأمره إن في ذلك لآيات لقوم يعقلون